زما پټولو خويندو زما پټولو خويندو نن عظیمه خوشاله ده ختم بخاری دے نن د دوی چادر پوشیدا ختم بخاری دے نن د دوی چادر پوشیدا ختم بخاری دے نن د دوی چادر پوشیدا بنت تاج محمد بنت سید الطاف حسین خوشال دے بنت سید الطاف حسین خوشال دے بنت تال زر بنت امت خان بی مثال دے بنت امت خان بی مثال دے بنت مولانا بنت مولانا شمس الحق ستا کور کی رنگین دا ولا ختم بخاری دے نن دوی چادر پوشیدا اللہ ختم بخاری دے نن دوی چادر پوشیدا وای زما پټولو خويندو زما پټولو خويندو نن عظیمه خوشاله ده ختم بخاری دا ولا ختم بخاری دا ختم بخاری دا ولا ختم بخاری دا بنت اجمل خالق سپوږمۍ غونډې زلیږي لکه سپوږمۍ غونډې زلیږي د علم لا برکتا نن بنت رحمت هادي پړقېږي بنت رحمت هادي پړقېږي زار بنت زهیر شاه زار بنت زهیر شاه خور چهره دي نوراني دا ولا ختم بخاري دي نن دوی چادر پوشیدا الله ختم بخاری دے نن دوی چادر پوشیدا زما پټولو خويندو زما پټولو خويندو نن عظیمه خوشاله ده ختم بخاری دا ولا ختم بخاری دا اے ختم بخاری دا ولا ختم بخاری دا بنت عزیز الله پترو خانه مدرسه ده پترو خانه مدرسه ده استاسو مدرسه دسرو گلونو گل دسته ده دسرو گلونو گل دسته ده نن د ټولو خويندو نن د ټولو خويندو نن د ټولو خويندو د یو بل سالدا ولا ختم بخاری دے نن دوی چادر پوشیدا الله ختم بخاری دے نن دوی چادر پوشیدا وای زما پټولو خويندو زما پټولو خويندو نن عجبه خوشاله ده ختم بخاری دا ولا ختم بخاری دا اے ختم بخاری دا ولا ختم بخاری دا ختم بخاری دا ټولو خويندو مبارک شه ټولو خويندو مبارک شه ستاسو د پلارانو او د میندو مبارک شه او د میندو مبارک شه انا سرما ته پکې دلی ګل شاعری دا ولا ختم بخاری دے نن دوی چادر پوشیدا الله ختم بخاری دے نن دوی چادر پوشیدا ختم بخاری دے نن دوی چادر پوشیدا وای زما پټولو خويندو زما پټولو خويندو نن عجیبه خوشاله ده ختم بخاری دا نن چې ختم بخاری دا زما پټولو خويندو نن عظیمه خوشاله ده ولا ختم بخاری دے نن دوی چادر پوشیدا وای ختم بخاری دے
نن عظیما خوشحالی دا دا ښکلی نظم وړاندې کېږي په غبرګو اوازونو لکه هر یو ډېرګان او محترم ورور حبیب الله ارماني او نادخوان کامران ملنګ او د دې نظم لیکوال دی انس ارمان دا شاعر د رابطې نمبر یاد ساتئ 0343 92 64 909 والسلام